اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم يا ايها النبي جاهد الڪفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير فقال النبي صلي الله عليه وسلم خيرڪم من تعلم القرآن وعلم وقال عليه الصلوة والسلام انتهائي واجب الاحترام قابل قدر منهنجا عزيز غيرتمند سني دوستو ۽ ساٿيو اڄ اسان جي ڀاء شوڪت کوسي جي پٽ جي حافظ ٿيڻ جي خوشي ۾ هن پروگرام جو انعقاد ڪيو ويو آهي. دعا آهي الله تبارڪ و تعالي کان ڀاء شوڪت جي هن ننڍڙي کي الله پاڪ اڃا دين جي تعليم ۾ ۽ دين جي ڪم ۾ ترقي نصيب فرمائي هن جي علم ۾ عمر ۾ زندگي ۾ الله پاڪ برڪتون نصيب فرمائي. هي پروگرام عظمت قرآن جي نالي سان معنون آهي. قيادت اسٽيج تي موجود آهي، آئون چند گذارشات اوهان جي سامهون عرض رکندس. هي جيڪو اڄ پنهنجو گڏ ٿيڻ آهي، پنهنجو گڏ ويهڻ آهي، هن هي قرآن ڪريم جي صدقي آهي جو قرآن ڪريم هڪڙي ٻچي پنهنجي سيني جي اندر سانڍيو آهي، الله تبارڪ و تعالي جو ڪلام هن پنهنجي سيني ۾ ياد ڪيو آهي، هن جي قرآن ياد ڪرڻ جي ڪري الله پاڪ اسان سڀني کي هتي گڏ ويهاريو آهي. منهنجا دوستو اهو قرآن هن دنيا ۾ آيو ته دنيا ۾ انقلاب آيو، دنيا جي اندر رونق اچي وئي، هن قرآن جي اچڻ کان پهرين دنيا جو اهو نظام ڪونه هوندو هو، هر انسان جو خدا الڳ هوندو هو، هر انسان جو معبود الڳ هوندو هو، خون ريزي عام هوندي هئي، ماء پيء جو ادب احترام ڪونه هوندو هو، ننڍي وڏي جي ساڃاهه ڪونه هوندي هئي، نياڻين کي زنده دفن ڪيو ويندو هو، ڪعبة الله جو احترام ڪونه هو، الله جي وحدانيت ڪونه هئي، جڏهن اهو قرآن نازل ڪونه ٿيو هو، مديني کي مدينو نه يثرب چيو ويندو هو، محمد رسول الله کي محمد رسول الله نه محمد بن عبدالله چوندا ها، جڏهن اهو قرآن محمد رسول الله جي قلب انور جي مٿان نازل ٿيو، جڏهن اهو قرآن حضرت جبريل امين لوح محفوظ کان کڻي ڪري هن دنيا جي اندر آيو، جڏهن هي قرآن نازل ٿيو، رب دنيا جو نقشو تبديل ڪيو، جيڪي محمد بن عبدالله چوندا ها، اڄ محمد رسول الله چون ٿا، جڏهن قرآن نازل ٿيو، رب جي وحدانيت جا ترانا عام ٿيا، جڏهن قرآن نازل ٿيو، انهي يثرب کي مدينة المنوره چيو ويندو آهي، جي ها، جتي ڪافر حڪمراني ڪندا ها، الله جو نالو وٺڻ ڏوهه ۽ گناهه ثابت تسليم ٿيندو هو، اتي الله جي وحدانيت جا ترانا لڳا، اتي بيت الله جي اندر الله جي عبادت ٿيڻ لڳي، جڏهن اهو قرآن نازل ٿيو، انسان کي خبر پئي، منهنجو خالق ڪير آهي، منهنجو مالڪ ڪير آهي، منهنجو رازق ڪير آهي، جڏهن قرآن نازل ٿيو، انسان کي خبر پئي، پيء جو ادب ڇا آهي، ماء جو احترام ڇا آهي، ڀيڻ جي عزت ڇا آهي، ڀاء جو ادب ڇا آهي، جڏهن قرآن نازل ٿيو، مسلمانن جي اندر الله تبارڪ و تعالي اهو جذبو جهاد پيدا ڪيو ته نبي جي عظمت ڇا آهي، نبي جي رسالت ڇا آهي، پيغمبر جي عزت ڇا آهي، پيغمبر جو ناموس ڇا آهي، جڏهن محمد رسول الله جي عزت ۽ عظمت جي لاء اهو قرآن نازل ٿيو، جيڪي پيغمبر جا يار هئا، جيڪي پيغمبر سان گڏ هئا، جن انهي قرآن کي آسمان مان نازل ٿيندي ڏٺو هو، جن پيغمبر جي زبان مان انهي قرآن جي تلاوت ٻڌي هئي، جن پيغمبر جي زبان مان قرآن جي آيتون ٻڌيون، قرآن جون سورتون ٻڌيون، قرآن جا رڪوع ٻڌا، قرآن جا سيپارا ٻڌا، اهي ماڻهو جيڪي پيغمبر سان گڏ هوندا ها، جڏهن انهن پيغمبر جي عظمت ۽ سيرت ۽ شان ۽ مان جي باري ۾ جڏهن قرآن ٻڌو، قرآن نبي جي عزت بيان ڪئي، قرآن نبي جو شان بيان ڪيو، پوء منهنجا دوستو ڪنهن ۾ جرئت ڪونه هوندي هئي جو نبي جي شان تي بڪواس ڪري، نبي جي عزت تي بڪواس ڪري، جي ها ابو جهل وڏو ڪافر هو، پنهنجو پاڻ کي سپهه سالار سڏائيندو هو، پنهنجو پاڻ کي وڏو پهلوان سڏائيندو هو، جڏهن نبي جي شان تي گستاخي ڪئي، ٻه ننڍڙا معصوم ٻچا نڪتا، شوڪت تنهنجي ٻچي کي ڏسي ڪري صحابه ياد ٿا اچن، اهي معصوم ٻچا، هڪڙي جو نالو معاذ آهي، ٻئي جو نالو معوذ آهي، معصوم ٻچا آهن، ماء چيو ابو جهل آهي، نبي جي شان ۾ گستاخي ڪري ٿو، نبي تي بڪواس ڪري ٿو، اي منهنجا ٻچا! انهي کي مردار نه ڪندا، آئون ماء توهان کي پنهنجي ٿڃ نه بسڪ ڪندس. ننڍڙا ٻچا نڪرن ٿا، هڪڙي جو نالو معاذ آهي، ٻئي جو نالو. آهي، ميدان ۾ اچن ٿا، حضرت عبدالرحمان بن عوف صحابي آهي، مون کان پڇن ٿا، ابو جهل ڪهڙو آهي؟ مون چيو ابو جهل سان اوهان جو ڪهڙو ڪم آهي؟ هو پهلوان آهي، هو ڪمانڊر آهي، ڪافرن جو سردار آهي. ٻچن چيو، امان ٻڌايو آهي، نبي جي شان ۾ گستاخي ڪري ٿو. انهن حضرت عبدالرحمان بن عوف چيو، مون ڏٺو ته ابو جهل صفون پيو سڌيون ڪري. مون چيو اهو ابو جهل آهي. ٻچا منهنجي هٿ مان ائين نڪتا آهن جيئن باز منهنجي هٿ مان نڪري. هڪڙي گهوڙي تي حملو ڪيو آهي، ٻئي ابو جهل تي حملو ڪري زخمي ڪري ڪيرائي ڪئي. چاچا نبي جي گستاخ کي ڪيرايو اسان آهي ذبح تون ڪر. نبي جي گستاخ کي ذبح تون ڪر. هي اهو ملعون آهي جيڪو نبي جي شان ۾ گستاخي ڪري ٿو. منهنجا دوستو غيرتمند، بي غيرتمند ايمان وارو ماڻهو، نبي جي مٿان سچو ڪلمي پڙهڻ وارو ماڻهو، نبي جي گستاخي، نبي جي گهر وارين جي گستاخي، نبي جي صحابه جي گستاخي برداشت ڪونه ڪندو.